जी मैं तिलावत कुरान पाक वास्ते दावत देंगा मोहतरम कारी यासर मिराज साहब नू कि तशरीफ लियान और तिलावत कुरान मजीद फरमान। मोहतरम जनाब कारी यासर मिराज साहब और दुआ करो अल्लाह पाक कारी साहब नू मुकम्मल सेहत याब फरमाए। और माशाअल्लाह बहादरी उन्होंने कि पहले भी कॉल आई सी पता चलिया सी कि हॉस्पिटल ने दवाई लै रहे ने। अल्लाह पाक उन्होंने सेहत अता फरमाए। वादा पूरा करने वास्ते अलहमदुलिल्लाह स्टेज ते तुहाडे कोल तशरीफ ले आए ने। अल्लाह पाक इन्हां दा आना कबूल मंजूर फरमाए। हुण इंशाअल्लाह तिलावत कुरान पाक होएगी, उस तो बाद इंशाअल्लाह कारी मोहम्मद अवैस करनी साहब हाफिज़हुल्लाह ताला इंशाअल्लाह तशरीफ ले आ रहे ने। इंशाअल्लाह उन्हां दा खिताब होएगा। सारे दोस्त अहबाब बड़ी मोहब्बत के नाल तशरीफ रखो। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौम नत्वी السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيد ما شاء الله ما شاء الله وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون ما شاء الله ما شاء الله ما شاء الله إن في هذا لبلاغا لقوم عابدين بسم الله الرحمن الرحيم يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين ما شاء الله ما شاء الله يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا
قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون ما شاء الله ما شاء الله إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين ما شاء الله ما شاء الله ما شاء الله قال رب احكم بالحق قال رب احكم بالحق قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون ما شاء الله ما شاء الله قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ما شاء الله ما شاء الله ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ما شاء الله الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا
صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. ما شاء الله ما شاء الله ما شاء الله. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. ما شاء الله ما شاء الله. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ما شاء الله ما شاء الله ما شاء الله. فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان. ما شاء الله ما شاء الله ما شاء الله. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان सूरह की ज़ुबान के कुछ अशार हैं रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात मुबारका पर और उसके बाद एक छोटी सी नज़म। वे जन्नत कुचना दिन ते मेरा सोहना रे भी चन्ने वे जन्नत कुचना दिन ते मेरा सोहना रे भी चन्ने तू जीनत है आसमाना दी ओ सारे जहान द चन्ने वे जन्नत कुचना दिन ते मेरा सोहना अरबी चन्ने तू जीनत है आसमाना दी ओ सारे जहान द चन्ने ते तू कई वेले रंग बदला कर दे ते ओना बदला दा रंगे तेरे विच ते मैं कई दाग डिठन
سارے زمانے آجو مدنی من ٹار سونا سارے زمانے آجو مدنی من ٹار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا سارے زمانے آجو مدنی من ٹھار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا او تو صدیق بنیا او تو فاروق بنیا او تو صدیق بنیا او تو فاروق بنیا او دے ہی در تے آکے یارو عثمان بنیا او دے ہی در تے آکے حیدر کرار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا سارے زمانے آجو مدنی من ٹھار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا سونے نو ویک ہندا چنوی قربان جاوے سونے نو ویک ہندا چنوی قربان جاوے سونا جے منہ بولے بندا قرآن جاوے سونے نو ویک ہندا چنوی قربان جاوے سونا جے منہ بولے بندا قرآن جاوے بندا صحابی جسنو بندا صحابی جسنو دیندا دیدار سونا بندا صحابی جسنو دیندا دیدار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا سارے زمانے آجو مدنی من ٹھار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا دائی حلیمہ تیری بیڑی اج پار ہو گئی جب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو دائی حلیمہ لے کر اپنے شہر جا رہی تھی تو شاعر نے ایسے نقشہ کھینچا دائی حلیمہ تیری بیڑی اج پار ہو گئی تیری سواری کنی تیز رفتار ہو گئی دائی حلیمہ تیری بیڑی اج پار ہو گئی تیری سواری کنی تیز رفتار ہو گئی تیری سواری تے ہے تیری سواری تے ہے بیٹھا سوار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا سارے زمانے آجو مدنی من ٹھار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا